استغفرullah وانت حر لوجه الله الله ይቅር በለኝ ወደ አንተ ተመልሻለሁ አንተም ደግሞ ከአላህ ጋር ያስታረከኝ አንተ ነህና ሁር ነጻ ብያለሁ አፉ ብያለሁ ህዳር እና الدعوه بالمناسبه ዳዕዋ አጋጣሚዎችን የሰው ልብ ልናንኳኳበት ምን ችለውን አጋጣሚ ተጠቅመን መስጠት ሰዎች እንዲያዳምጡን ንግግራችን ውስጣቸው እንዲያርፍ ያደርገዋል ከልብ መክፈቻ ቁልፎች ውስጥ አንዱና ዋናው ደግሞ ምንድነው الداعيه يدفع السيئه بالحسنه داعيه بالله መንገር ላይ የሚጣራሰው መጥፎን በጥሩ ይመልሳል ሰዎች ባንተ ላይ መጥፎ ሲውሉ በጥሩ መልስላቸው ያኔ ያንተ ወዳጅ ይሆናሉ የእምነት ተቋዳሽ ይሆናሉ አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ምን ይላል ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم ولا تستوي الحسنة ولا السيئة مدفونا طروا سنة مقباركو أي ودادرم ادفع عندك وانا نقروا ادفع بالتي هي أحسن مطفيطان بطرو قفترات فإذا الذي بينك وبينه عداوة يا بمهلا شكريت ينبروا يا ثلاث النتاتشو كأنه ولي حميم يقرب بيت زمد وداجتوان اللاتشو أنت مطفي سران سطرست ملسلت ينبرككال يماركوال سبئنا ወዳጅ ትሆናላችሁ አለ አላህ ግን ይሄን ደረጃ وما يلقاها الا الذين صبروا ይሄን ደረጃ ግን የሚያገኘው የለም እነዛ ታጋሾች ቢሆኑ እንጂ وما يلقاها الا ذو حظ عظيم የትልቅ ዕጣ እድል ባለቤቶች እንጂ ይሄን የሚያገኝ የለም ይላል አላህ መጥፎ ተሰርቶ በኸይር መልሰ ያን ሰው ወዳጅ ማድረግ ትልቅ ደረጃ ነው ይሄ የሰሃቦችን ታሪክ ከተመለከተና ይህን የቁርአን አስተምሮት ተግባራዊ ሲያደርጉት እናያለን في يوم خندق زمچا غزي عمرو بن الود يتصارع مع علي رضي الله عنه عمرو بن الودنا علي رضي الله عنه فتقጫ بسيف ገጠመው بعد قليل فإذا بعلي يعلوه بسيفه ከተወሰነ ደቂቃ በኋላ سيدنا علي በሰይፋቸው አንገቱ ላይ ቆሙበት ጣሉትና حين ذاك بسك العمر في وجه علي فتركه علي فقام يعني يموت موتون يقرچون ኃይል ቁጭቱን ለመናገር ለዓሊ ያለውን ጥላቻ ለሙስሊሞች ያለውን ጥላቻ ለመግለጽ እንትፍ አለባቸው ሰይድና ዓሊ ፊት ላይ ያኔ ሰይድና ዓሊ فتركه علي فقام تتوت قوم كرم عمرو فقال عجب أمرك ነገር ይገርማል ሙኪንተ ሚኒ بشيء ما لم تحلم به العرب ثم تتركني عرب ከኔ አንገት ላይ በሰይፍ ከላይ ሆናለሁ ብላ አስቦ ያቅም የአረብ ጀግና እነሱ ተመኝተ ያላገኙትን እድል አግንተ ትተወኛለህ ነገር የሚገርም ነው አለ عمرو بن لود تجرمو فقال علي سيدنا علي من قالوت دس بميل خطاب من قالوت كنت أريد قتلك لوجه الله يا عدو الله أنت يا الله طلعت أني كل قال لي عصب يا الله ندي للتطفى سلمتانو سلمنا لين قشاشة للدفع سلمتانو لا طفيتنا الصوت فلما بسقت في وجهي ثارت نفسي فطالبتني بالثأر في تيلي ستفابي نفسي بكال تسمات اند بكالهم طراتشن فخشيت أن يكون قتلك لنفسي ووالله ما أريده إلا لله الله أكبر نفسي اندقله النساسات انديتي تفعبها لميل تسمعي سلازي مقدلي لنفسي ينجي لا الله انديهون فرعلو لزانو يتوتتشي تنسو لنفسي انديهون بيفرتشنو ووالله ما أريده إلا لله اني لا الله سلكون ونجي ما أدرقين يا الله اندي اللي تاتفاس لما تاكون ولقال لي تنسو سبحان الله عمرو بن لود نقرو قلمه ما أبلغه من كلام ترفعون عن الشهوات سيدنا علي كسميتاچو بلاي ሆኖ ነበር ይሄን ይፈጸሙት عمرو بن لود ልቡ ተነካ ይህ መጥፎን ስራ በጥሩ ሲመልሱት ሲያይ قال هكذا دينكم እምነታችሁ እንዲህ ነው እንዴ قال نعم እንዲህ እኮ ነው እምነታችን
قال أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله كالله ليلا جيت هيلم بلو مسكرو اسلمنا ان تقبله سو ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي أحسن بطرو ملس سويتشن تنبرككاچواله مطفو سو ሲሰራብ አንተ በኸይር መልሰው ይንበረከካል ይገርመዋል ከሱ በላይ እንደሆንክ ይሰማዋል ያ ሰው هو يهودي ومعه كلب ይህን ይሁዳ ብንመለከት አንድ ይሁዳ አብሮት አንድ كلب ውሻ አለ كذي وشاقة يمر على إبراهيم بن الأدهم عليه رحمة الله إبراهيم بن الأدهم كم يبالوت تلك يا مسلم علماء وشتق يهودا كوشا وقال لفا فقال إبراهيم بن الأدهم لتتشاتشو لألا قتباتشو فلقنا من على ألحيتك أطهر من ذنب هذا الكلب أم ذنب الكلب أطهر من لحيتك أنت إبراهيم علم كزيمة هنا كوشا جرات يتنيو بمنسك تبكل يتشالنو የውሻ ጅራስ ወይስ ያንተ ጺም አለ አላህ እኛ ብሎን ይሄን ዘለም በወጣንበት ይሄ በቀኔ 5 ውዶ የሚያደርግ ጺም እንዴት ያሾፍበታል በእኔ ላይ ብለን እኛ እንቆጣ ነበር ኢብራሂም ኢብኑ الادهم بخضوع المؤمن رغبا للمؤمن عندبت من قالوت ان كانت في الجنه ጺሜ ጀነት ከሆነች ለهي اطهر من ذنب كلبك የጀነት ከሆነች ጺሜ ከውሻ ጅራት የተሻለ ነው ማለት ነው እኔ ጺም وإن كانت في النار نقرقني جهنم كونتشنيم سيميم لذنب كلبك أطهر منها يوشح جرات كان يسيم يصدي تشال الغرط الله أكبر نقر تملكته فما ملك هذا اليهودي إلا أن قال أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله يسو شهادة درق مسلمنا أن تقبل ووالله ما هذه إلا أخلاق الأنبياء بالله يهنبن يهوني أنت أسايه سنة مقبار ينبيات سنة مقبار جليل عدل مال ينبيات سنة مقبار تسدبوا لك نبي يقدم دالفوت ألا تعجبون كيف يصف الله وسب قريش وشتمه انديكون اندال سمانا متالفوت መጥፎ ሰው ሲያመጣበት በጥሩ መልሰው ታንበረከከዋለህ ولا تستوي الحسنة ولا السيئة ሙእሚኖች እንዲያደርገው ነበር የእምነታቸው አባል ያደረጓቸው ካፊሮችን ጋዲዎችን والله የሰሃባን የሰለፎችን ታሪክን በዘመናችን እንዲህ አይነት ብዙ የሰሃባ ትውልዶችን እናያለን والله በዘመናችን አንድ ዳዒያ የገጠመው ታሪክ ሲናገር ምን ይላል አንዴ ከአካባቢያችን መስጂድ ለማሰራት አረብ ሀገሮች ውስጥ ነው መስጂድ ለማሰራት ከሀብታሞች ይሄድን ሳንቲ ብሮችን ሰበስብ ነበር አንዴ ወደ አንድ ሀብታም ሄድነ ከአላህ መንገድ የራቀ ሰው ነው ሄድንና መስጂድ ልናሰራ እንፈልጋለን እባክህ ብር ስጠናለሁ ይህም ሀብታም በጣም የጠገበ ነበርና እጅህን ዘርጋለኛል እጅን ስዘረጋ ፈባሰቀ على يدي እንትፍ አለብኝ እጄ ላይ ይሄ እንግዲህ ሶብር ይጠይቃል لابد ان تدفع السيئة بالحسنة يعني هي ትልቅ ዳዒ ምን አደረገ የተተፋበት ምራቅ ደረቱ ላይ ብስ አደረገና قال هذا لي فماذا لله نعم ይሄ ለኔ ሰጠኝ ስጦታ ነው ለአላህ እኮ ነው ምልሃለው ይህ ሀብታም ልቡ ራደ الله اكبر ልቡ ተነካና ቃል والله لأبنين المسجد وحدي بالله يهونب مسجد ብቻዬን ነው የምገነባው ነኝ الله أكبر ولا تستوي الحسنة ولا السيئة مدفونا ترويتو نقر عند هذا والله أنبرككو أرأيتم إلى الكلمة الطيب أنديت ينقر تفتنا وطيت عندما يامتاياتشو داعية يهن ملا بسالب صوب مدفوسي متعب بخير مملس لزام بلو شاعر الإسلام يقول يا أخي أنت وندمي إن البر شيء هين ملكم سراكو ቀላል ነገር ነው وجه طليق وكلام لين ፊትን ፈካ ማድረግና ለዘብ ያለ ቃል መናገር ቢር ማለት ጥሩ ስራ ይሄ ነው ቀላል ነው አትቸገር ይላሉ እና لابد داعية ጥሩ ስነ ምግባር ሊላበስ ይገባል መጥፎን በኸይር የሚመልስ መሆን አለበት
ሌላ በዘመናችን ዩኤስኤ አሜሪካ ውስጥ የተከሰተ ክስተት አንድ ዳዒያ ታሪኩ ሲዘግብ ምን ይላል? ዳዕዋ ምናደርግላቸው ለሰዎች አሜሪካ ውስጥ ሰው እንደልባት ታገኘው ሙስሊሙ ካፊሩ የተደባለቀ ነው።